سلام تماشابینان عزیز، ما به خدمت شما تیار هستیم. دیده ایستادم که شما گرم شده ایستادید در این هوای گرم. در مغازه ماهوی تکنیکی بهترین تجهیزات خنک وارد شده است و مثل کاندیشنر با نرخ دسترس است. ما به خدمت شما تیار هستیم. مرحمت نمایید. Ассаламу алейкум, тамошобинони изадман. Барномаи криминалии ахбари вазорати корҳои дохилӣ шуморо бо хабарҳои ҷинояти ва дигар кирдорҳои издиқонӣ шинос менамояд. Бо шумо Моҳрухсор Таваллозода. Сархати хабарҳо чунин аст. Пеш судшудагон дар ҳолати масъи даст ба ҷинояти одамкушӣ заданд. Кирдорҳои бадахлоқии мӯйсафеди 80 сола ошкор шуд. Мана дуои Қуръон ҳама ба шифо мана. Сураи Алҳамду оят дар дурзе Ёсин ҳама ба шифо. Шарҳи ин ва дигар хабару гузоришҳо дар наши навбатии барномаи ахбори вазорати корҳои дохилӣ. Мегузарем ба тафсилоти гузоришҳо. Дар ноҳияи Рашт ҷинояти махсусан вазнӣ одамкушӣ ба қайд гирифта шуд. Кормандони раёсати вазорати корҳои дохилӣ дар минтақа ва ноҳияи Рашт ду нафар сокинони ноҳияро бо гумони содир намудани ҷинояти мазкур боздошт намуданд. Гумонбарон пас аз истеъмоли машруботи спиртӣ бо як нафар муноқиша карда ӯро латукуб намуданд, ки ҷабрида бо бардоштани ҷароҳати сахти ҷисмонӣ ба ҳалокат расидааст. Гузориш дар ин хусус. Истеъмол кунандаи машруботи спиртӣ аксар маврид дар баробари вайрон намудани меъёрҳои ахлоқ дар ҷойҳои ҷамъиятӣ, ҳамзамон дар ҳолати мастӣ ба ҷинояти вазнин ва махсусан вазнин низ даст мезанад. Ҷинояти одамкушӣ, ки ин лаҳза шарҳи онро манзури шумо менамоем, маҳз дар натиҷаи истеъмоли нӯшокии спиртӣ ва дар ҳолати мастӣ содир гардидааст. Шаҳрвандон Саидов Ҷаҳонгир, сол таваллудаш 1990 ва Ғайратов Фирдавс, сол таваллудаш 1995, истиқоматкунандагони ноҳияи Рашт дар ҳолати мастӣ дар назди чойхонаи болои об, воқеъ дар ноҳияи мазкур, бо Юлчев Наимҷон Олимҷонович, сол таваллудаш 1983, сокини шаҳри Гулистони вилояти Суғд, ки ӯ низ дар ҳолати мастӣ қарор доштааст, муноқиша намуда, номбурдаро мавриди латукуби шадид қарор доданд. Дар натиҷа, Юлчев Наимҷон бо бардоштани ҷароҳатҳои вазнини ҷисмонӣ ба ҳалокат расидааст. Як маротиба ки зарба зад. Таъкид кардан зарур аст, ки байни иштирокчиёни ҷинояти махсусан вазнин ва ҷабрдида ҳеҷ як хусумате ҷой надошта, танҳо ҳолати мастӣ ва муноқишаи беасос сабабгори сарзадани ҷинояти одамкушӣ гардидааст. Вобаста ба шахсияти Саидов Ҷаҳонгир ва Ғайрату Фирдавс зикр кардан ба маврид аст, ки номбурдагон гузаштаи доғдори ҷинояти дошта, қаблан низ ба ҷавобгарии ҷинояти ҷалб гардиданд. Такроран содир намудани ҷиноят дар ҳолати мастӣ даст задан ба он ва баъди латукуб нарасонидани ёрии аввалин ҳолатҳое мебошад, ки ҷавобгарии ҷиноятиро барои Саидов Ҷаҳонгир ва Ғайрату Фирдавс вазнин менамояд. Оид ба ҳолати мазкур, нисбати номбурдагон дар асоси моддаи 104 кодекси ҷинояти Ҷумҳурии Тоҷикистон парвандаи ҷинояти оғоз гардида, пешбурди он аз ҷониби прокуратураи ноҳияи Рашт ба роҳ монда шудааст. Бадахлоқии як нафар мӯйсафеди 80 соларо мақомоти корҳои дохилӣ дар ноҳияи Қубодиён ошкор намуд. Ин нафар рӯзгор дида ба сейру ҷодо машғул гардида, ҳамзамон ба кирдорҳои шармовар низ даст мезадааст. Шарҳи муфассали ин ҷиноят дар гузориши подполковники милиция Офоқи Қодириён. Суи истифодаи муқаддасоти дини ислом барои расидан ба ниятҳои нопок имрӯзҳо бархе аз нафарони зишт кирдорро ба гирдоби амалҳои зидди инсониву зидди ҳуқуқӣ мекашад. Зимни пешбурди корҳои оперативӣ аз ҷониби кормандони шӯъбаи мубориза зидди ҷиноятҳои муташаккил дар вилояти Хатлон, кирдорҳои зидди ҳуқуқии як нафар сокини деҳаи ҳаваскори ноҳияи Қубодиён, ки худро миёни мардум моллои ҷинбаро муаррифӣ намудааст, дар асоси аризаи як нафар зан сокини ноҳияи Носири Хусрав
آیدی از جانب این مرد موریدی حرکت های خصوصیت شهوانی داشته یا بدخلاقانه با سوی استفاده از حسیات و باوری دینی قرار گرفتنش آشکار کرده شد. این نفر عبدالرحمن فرستم سالی تولدش 1943 از سال 2012 این جانب به سحر و جادو و خواندن دعا مشغول شده مردمان خرافات پرست را به خود جلب می نموده است. خود را بین مردم ملای و سحرگر و مشکل کشا معرفی نموده، مشتریان این ملای انو فریب بیشتر زنانی گمراه به حساب می روند که به دام فریب او افتاده مبلغ های زیاد را صرف تبابت های دروغین او کردند. این مردی سال خورده با استفاده با باوری دینی زنانی دردمند و زود باور را برای حل مشکلاتشان و رفع دردهایشان به هم خوابگی جلب کرده گویا با این طرز و اصول به دردهایشان مرهم می بخشیده است. من دعای قرآن همه به شفا من است. سوره الحمد آیت الکرسی یاسین همه به شفا همه در میبانم. ناطور کار ناطور کردیم در کار نبود. خوشبختانه عمل و کردارهای ننگین این مردی سال خورده آشکار گردیده و نسبتش در شعبه تفتیشاتی ریاست وزارت کارهای داخلی در ولایت ختلان پرونده جنایتی با ماده 142 علاوه 1 قسم 1 کدکس جنایتی جمهوری تاجیکستان آغاز گردیده تفتیشات ادامه دارد. ملیسیه پایتخت یک نفر گمانبر رو برای صدور نمودن دزدی تلفن های شهروندان بازداشت نمود. این نفری به جامعه خفناک شبانه به بیمارخانه ها وارد شده از حجره‌های بیماران تلفن‌های آنها را تصرف کرده است. وابسته به چپ دستی بازداشت گردیده سیروجین شکوری گزارش می‌دهد. در یک قطار شبکه‌های اجتماعی نوار نشر گردید که مرد خود را کارمند مقامات حفظ حقوق معرفی نموده در کوچه‌های شهر دوشنبه با راه مکروفریب از دست کودکان تلفن‌های موبیلی آنها را تصرف می‌کرده است. وابسته به حالت مذکور از جانب کارمندان مقامات میلیسیای شهر دوشنبه یک قطار چورابینی‌های اپراتیوی جستجویی گذرانده شده شخصیتی در نوارها انعکاس یافته معین و دستگیر کرده شد. مردی در نوار انعکاس یافته شهروند نبیف دلشاد میرزوالیویچ سال تولدش 1983 استقامت کننده ناحیه میرسید علی همدانی میباشد که در یگان مقامات دولتی کار و فعالیت نکرده با این راه به قلابی و دزدی مشغول میباشد. زمینی پرسیش و پیشبردی کاروی تفتیشاتی معین کرده شد که نامبرده با مقصد مشغول شدن به قماربازی در برابر باروی فریب از خود نمودن تلفن های موبیلی کودکان همزمان دست به سلسله جنایت های دزدی زده است. اینترنتش رو پاورکا میکنم گفته میگرفتم با گنجو دا میرفتم یکون با اونا قطعی یکون جا میدرامدم هم تا قطعی میگرفتم میرفتم میبردم در بازار سخاوت پزیه میخوادم میفروختم سومشا میبردم قمار بازی میکردم همی پول همی کورای کاغمد در قمار اسات کردن برای قمار بازی با همی راه رسیدن. از جمله در یک چند حالت ورودی بیمارخانه یوری تجلی واقع در کوچه صدرالدین عینی ناحیه شومنصور گردیده با هر راه و بهانه ورودی اتاق خواب بیماران شده تلفن های موبیلی آنها را تصرف کرده است. چنانچه تلفن موبیلی یک نفر بیمار ساکن 35 ساله شهر دوشنبه را که تمغه ردمی ان 9 و ارزشش 4000 سومانی میباشد تصرف نموده از جای حادثه فرار کرده است. شب 28 ماه گذشته تقریبا ساعت 1 شب در حالت بیماران خوابدن در آمده در حجره خوابشان تلفن های موبیلیشان در بالای سرشان مانده گرفته بر آمده رفته. تلفن های مذکور رو کجا کرده؟ در بازار سخاوت برده فروخته. با مبلغ چند سن؟ 3000. همین طریق نامبرده در صدیر نمودن زیاده از 10 حالت جنایت های دزدی و قلابی گمانبر دانسته می شود. این زمان گمارشوانده نبیف دلشاد در حبس پیشکی قرار داشته نسبتش طبق طلبات ماده های 244 دزدی و 247 قلابی کدکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایتی آغاز کرده شده مورد تفتیش پیشکی قرار دارد. وابسته به این از شهروندان خواهش کرده می شود که اگر مورد فریب یا دزدی این نفر قرار گرفته اید به مقامات میلیسیا مراجعه نمایید. زمینی خدمت برای کارمندان شعبه بازرسی دولتی افتومبیلی در شهر دوشنبه حالت های زیادی اداره نمودن وسیله های نقلیات در حالت مستی و به اجازه نامه 36 آشکار گردید. گزارش مفصل در این باره.
رئاسات وزارت کارهای داخلی در شهر دوشنبه جهت تنظیم راههای اتومبیل‌گرد پایتخت، حمل و نقل مسافران، حرکت بی‌خطر همه اشتراکچیان حرکت در راه با طور همیشگی رید و عملیات‌های سنجشی دایر نموده، رانندگان قانون‌شکن را معین و به جوابگری جلب می‌نماید. مخصوصاً در دایره رید و عملیات‌های شبانه که در کوچه‌های مرکزی شهر دوشنبه برگزار می‌گردد، تا اندازه پیش روی قاعده ویرانکنی‌های دغل حرکت در راه گرفته شده، بی‌خطری اشتراکچیان حرکت در راه تضمین کرده می‌شود. ولی هنوز هم بعضی از رانندگان هستند که ترتیبات را ویران نموده با آواز بلند گوشخراش با رقم‌های قید دولتی بیگونه به اجازه نامه سیاه شیشه و حتی پوره با پلیونکه سیاه روی پوش نمودن قسمت پیش افتماشینه به اصطلاح جوانان نپاول واسطه نقلیات خود را اداره میکنند که میلیسیای شهر دوشنبه با برگزاری چنین شورابینی های پروفیلاکتیکی این قبیل قانون شکنی ها را معین میکند. یکی از قاعده ویران کنی های دغل ترین حرکت در راه که وقتهای اخیر به قید گرفته می شوند، این در حالت مستی اداره نمودن واسطه نقلیات از جانب بعضی از جوانان می باشد. گرچند جزا برای چنین رانندگان وزنی تر گردیده باشد هم، ولی هنوز برخی از رانندگان طلبات قایدهای حرکت در راه را صرف نظر نموده در حالت سرخوشی پشت چمبرک نشسته نقلیات خود را اداره می کنند. باید گفت که در چنین حالت اداره نمودن واسطه نقلیات پیش از همه به جان خود راننده و دیگر اشتراکچیان حرکت در راه خطری جدی در پی دارد. وابسته به آشکار و پیشگیری چنین قاعده ویران کنی های دغل حرکت در راه، کارمندان مقامات میلیسیا تمام چاره های ضروری را راه اندازی می نمایند. از جمله دوام 6 ماه سال جاری از جانب کارمندان شعبه بازرسی دولتی اتومبیلی شهر دوشنبه در حدود پایتخت 212 حالت اداره نمودن واسطه نقلیات در حالت مستی آشکار کرده شده است. چنانچه واحدوف حسین خلوویچ راننده اتوماشین تمغه نیسان رقم قید دولتی اش 2022 SM01، غریبوف سمندر راننده اتوماشین تمغه اوپل وکترا، آیت الله عبدنظری راننده اتوماشین تمغه خوندا رقم قید دولتی اش 0044 که در حالت سرخوشی نقلات خود را اداره میکردند، از جانب ناظران راه معین کرده شده نسبتشان طبق طلبات ماده 332 کدکس خوارانکنی ماموری جمهوری تاجیکستان پروتکل ها ترتیب داده شد. طبق طلبات ماده مذکور نسبت چنین رانندگان به اندازه 300 نشان دهنده برای حساب ها جریمه یا حبس ماموری به مهلت 15 شبانه روز با محروم کردن از حقوق اداره واسطه نقلیات به مهلت 5 سال تعیین کرده می شود. من راننده اتوماشین خونده استارکس اومدم در می کوچه نعمت پرابوی استارو داشتیم خونده 150 گرم بردیم برومدیم اونجا ماشین قطعی در نزدیک خونه کارگاه بازرسی دولتی قبط نمو نوالدن 15 سکم اخکام مکدن من روانده افتان ماشین های خونده ایلان تره رقمی قید دولتیش بسپان نولنو تیتون نولیم انگامی بیداره نمودنی بسته نقلیت کارماندونی بازرسی دولتی افتان ولی من رو در حالت مستی دستگیر کردن. حالت نگران کننده دیگری که در جریان رید و عملیات های سنجشی آشکار گردید، این با پررگی با پلیونکه سیاه روی پوش نمودن قسمت پیش آینه اتوماشین با اصطلاح جوانان نپاول می باشد که این عمل از یک جهت دیده شوندگی را هنگام اداره نمودن واسطه نقلیات در وقت شبانه خلالدار سازد، از جانب دیگر باعث به میان آمدن صدمه های ناخوشی نقلیاتی می گردد. گرچند موافق قانونگذاری برای به اجازه نامه 36 اداره نمودن واسطه نقلیات جزای ماموری وزنین گردیده باشد هم، همان بعضی از شهروندان مخصوصا رانندگان جوانی هستند که محض به خاطر خودنمایی به این قانون شکنی دست میزنند. از جمله دوام 6 ماه سال جاری 196 حالت اداره واسطه نقلیات به اجازه نامه سیاه شیشه و پوره با پلیونکه سیاه روی پوش نمودن قسمت پیش آینه اتوماشین آشکار و نسبت رانندگان قانون شکن پروتکل های ماموری ترتیب داده شده، قاعده ویران کنی های مذکور پوره برطرف کرده شدند. با نظرداشت حالت های مذکور، ریاست وزارت کارهای داخلی در شهر دوشنبه از هر یک رانندگان واسطه نقلیات رعایت حتمی و همه جانبه قاعده حرکت در راه را طلب می کند. حالت های ذکر گردیده هر یکی ما را وادار می سازد که نسبت عمل و کردارهای نامطلوب و خلل‌دار کننده ترتیبات و آرامی شهروندان و فرهنگ و مدنیت شهرداری بی‌طرف نبوده، جهت برطرف و اصلاح آن سهم خود را گذاریم.
کارمندان شعبه بازرسی دولتی افتومبیلی در ولایت خطلان نیز ضمن یک چرابینی مقصدناک قانونشکنی بعضی از رانندگان واسطه‌های نقلیات را آشکار نمودند. همکارانمان در این خصوص گزارش تهیه کردند. طبق دستور سپارش‌های رهبریت وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان و نقشه چاره‌بینی‌های ریاست وزارت کارهای داخلی در ولایت خطلان در حدود شهری باختر و شهر و ناحیه‌های ولایت خطلان چاره‌بینی معاینه تکنیکی هفته سپری شده با اشتراک ناظران راه شعبه بازرسی دولتی افتومبیلی ریاست وزارت کارهای داخلی در ولایت خطلان شعبه‌های بازرسی دولتی افتومبیلی شعبه‌های وزارت کارهای داخلی در شهر و ناحیه‌ها گزارانیده شد. این چاره‌بینی پیش از همه با مقصد بلند برداشتن دولتی تکنیکی و جلب پوره واسطه های نقلیات به معاینه حتمی دولتی تکنیکی پیشگیری حادثه های راه و نقلیات از قبیل اداره نمودن واسطه های نقلیات در حالت مستی به شهادت نامه رانندگی اداره نمودن واسطه نقلیات با آینه های سی و شیشه به اجازت نامه مقامات وکالتداری دولتی به رقم قید دولتی استفاده تجهیزات علاوگی صدا دهنده و روشنی دهنده اداره نمودن واسطه نقلیات از جانب نابالغان اطاعت نکردن به طلبات قانونی کارمندان بازرسی دولتی افتومبیلی راه اندازی گردید. در رفتی برگزاری چاره‌بینی مقصدناک قاعده ویران کنی رانندگان زیادی واسطه های نقلیات مسافرکشانی آشکار کرده شد. به حجت رانندگی، به معاینه تکنیکی، اداره نمودن نقلیات، گذشت نادرست پیاده‌گردان از راه، سرعت بلند حرکت نقلیات جمعیتی و ریانه نکردن قاعده های نصب کردن تجهیزات مخصوصی صدا دهنده یا اسباب های علاوگی بیرونی روشنی دهنده که در ساختار واسطه های نقلیات پیش بینی نگردیده است از قاعده ویران کنی های اولین درجه به شمار می رفت. نسبت آن رانندگانی که قاعده های حرکت در راه را ویران نموده به حرکت واسطه های نقلیات جمعیتی مانع ایجاد نمودند باعث به میان آمدن حادثه های راه و نقلیات می گردیدند طبق طلبات های ماده 332 316 336 قسم 1 2 315 قسم 2 کدکس حقوق ویران کنی ماموری جمهوری تاجیکستان پروتکل های ماموری ترتیب داده شدند. از جانب مسئولین شعبه بازرسی دولتی ریاست وزارت کارهای داخلی در ولایت خطلان و عزیز صدمناکی سبب و شرایط های صادر شوی آنها منتظم مورد تحلیل و آموزش قرار داده شده بهری به اعتدال آوردن آنها چاره های ضروری اندیشیده می شود. رویه معیارهای قانون کفیل آزادی و روزگاری آسودگی شماست. عکس آن یعنی ویران نمودن طلبات قانون جوابگاری حقوقی را طلب می نماید. برای آنکه در فضای آسایشته زندگی و روزگاری خویش را پیش برید باید معیارهای حقوقی را رعایت و اجرا کنید. با امید سعادت و سربلندی شما و آرامی و آسایشتگی در خاندانتان برنامه امروزه را انجام بخشیم. خیر تا برنامه های دیگر. سلام تماشابینان عزیز، ما به خدمت شما تیار هستیم. دیده ایستادم که شما گرم شده ایستادید در این هوای گرم در مغازه موهای تکنیکی بهترین تجهیزات های خنک‌کننده وارد شده است و مثل کاندیشنر با نرخ‌های دسترس است. ما به خدمت شما تیار هستیم. مرحمت نمایید.